ویلکم دلوارہ ولیج۔ تے دوروں تکو تے تساں نظر اچھنا ہوسی ہے جی دروازہ، پر کول اچھی تساں تکو تساں نظر اچھسی ہے دلوارہ۔ دروازہ دوروں، دلوارہ کولوں۔ آئی جو ساڑے نال، اج تساں چیک کرانے آں جی دلوارہ سرکھی نا ولیج۔ بہت ہی پیارے چاچے ہوراں نا گھر ہے، غلام سرور ہوراں دا۔ تساں وزٹ چیک کرو جی، بہت ہی خوبصورت ویو تساں چیک کری رہے ہو۔ جیڑیاں ماڑیاں بھیناں سرکھی نیاں سکول پڑھیاں، اج ساڑے سکول ہی تکسن تاں انہاں نیاں اج یاداں ہوئی جاسن جی تازہ۔ اس ویلے اس نے صحن وچ بوٹا لگا جی بوہڑ نا، تے جتھے ماڑیاں بھیناں ہن بہی تے پڑھنیاں، تے اس شہر وی رہنے ہو؟ ہاں۔ اسلام آباد؟ ہاں جی۔ اتھا وی گھر ہے؟ ہاں۔ چاچا شہری ماحول وی تکنا ہے تے دیہاتی ماحول وی تکنا ہے۔ کیڑا ماحول تساں پسند کرنے؟ دیہاتی ماحول پسند کرنے ہو، شہری ماحول؟ اصل وجہ کہ شہری ماحول پسند کرنے ہاں۔ اور اتھا بجلی بڑا مسئلہ۔ ظاہر ہے یہ تو کی نا۔ اتھا پسینہ چھٹے ہوئے۔ مسئلہ ہے، پسینہ چونا پیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت وچ حاضر ہویا جی ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں موجود ہاں جی سرکھی نے مقام پر۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ سرکھی ڈڈیال آزاد کشمیر نا بہت ہی خوبصورت گاؤں ہے اور بورڈ بھی تساں تکی سکنے ہو جی لکھیا ہوا ہے سرکھی۔ تے اج تساں کی چیک کراساں جی سرکھی نا گاؤں، تے ساڑے نال جڑے رہے۔ تے اے ہن پتہ نہیں ہے کہ ڈھوکاں کیڑیاں ہوسن، ساڑے نال تساں جڑسو ہے۔ ذرا پھر تساں کی پتہ لگسی کہ اج اساں کیڑی کیڑی ڈھوک گئے ہاں۔ آئی جاؤ جی، اج تساں کی چیک کرانے ہاں جی سرکھی نا گاؤں۔ جی ماڑے دوستو، اساں سرکھی نے مقام پر موجود ہاں۔ ساڑے بہت ہی پیارے چاچے ہوراں نا گھر ہے، غلام سرور ہوراں دا۔ تساں وزٹ چیک کرو جی، بہت ہی خوبصورت ویو تساں چیک کری رہے ہو۔ تساں اس نا گارڈن چیک کرو اور مکان چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اس پر کم ہویا۔ باقی یہ گارڈن دسو جی، اس نے سائیڈ تساں تکو جی، توڑو توڑ پھلاں نے بوٹے لگے ہیں جی۔ ظاہر ہے جتھے پھل لگی جان یا بوٹے پھلاں نے لگی جان، او ماحول ایک الگ ہی ہونا ہے۔ تے باقی اگر اس سائیڈ تساں پھرو تے تساں ادھر تکسو جی ماحول، نیچے تساں گھاہ تکو، اس طرح ہر طرف تساں ساوا ساوا گھاہ نظر آئی۔ پتہ لگی رہیا سی جی کارپٹ جیڑا نا بچھیا ہوا ساوے رنگ نا۔ اتھے اندر آئی جاؤ جی تساں، تے میں ماحول ہی بنی جاسی آ۔ اتھے اچھی نا قسم چس آئی گئی ہے۔ باقی تساں کوٹھی تکو جی، ماشاءاللہ اس نے تساں پلر چیک کرو جی، پلراں پر اس نے جیڑا کم ہویا ہوا نا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا ہوا۔ تے باقی تساں تکو جی، اے جیڑا بوٹا ہے نا، 5 سالے وچ ہک جیڑا نا اے کڈنا ہے چیز۔ تے اس نی عمر تساں اندازہ کری سکنے کہ اس نی عمر نا کتنی ہوسی ہے۔ تے باقی اتھی اندر کوئی ماڑے نال آئی جاؤ جی، چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ اے تساں چیک کرو جی۔ واہ۔ اے پلر، واہ جی واہ۔ میں تاں ماحول بنی گیا۔ اس پلر نا خالی کم تساں تکی ہو تاں میں نا، تے تساں پیسے پورے ہوئی جانے۔ باقی اے تساں جی سیٹنگ چیک کرو چاچے ہوراں نے ماڑے نی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سیٹنگ ہے، چاچا ہور وی اساں نال موجود ہے۔ تے چاچا ہور باسن ہن اپنے اس نے گھر نے باہر۔ السلام علیکم چاچا۔ السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ چاچا، یہ بہت سوہنا جیہا گھر بنایا، کتنی اگے پرانا گھر ہے سوہنا؟ یہ گھر سن 2004 ہی بنیا۔ 2004، تقریباً 16 تو 18 سال پرانا ہے۔ ہاں۔ تے پتہ لگنا اجا بھی جیڑا اساں یہ کل تیار کیتا ہے۔ ہاں۔ ماشاءاللہ اسی بہت خوبصورت سا کم کرایا تے بوٹے شوٹے سا لوائے، میں رونق سا بنائی۔ ادھر سارا کچھ تساں کیتا ہے؟ ہاں۔ یا تساں کوئی بچیاں کیتا ہے سارا کچھ؟ ہاں، بچے میں لے۔ تے تساں اتھے ہی سارا کچھ۔ ہاں۔ آپ ایک جا کم کرایا سی، آپ دیکھ بھال ساری کیتی ہے۔ ہاں۔ ماشاءاللہ جی، کتنی ایک منزلاں ہی اس نیاں؟ یہ چار منزلاں، ایک اوپر ایک تھلے ہے۔ اچھا، ایک نیچے بھی ہے۔ ہاں، چلو۔ پر اتھوں جو سامنے روڈ سے پتہ لگنا دو منزلاں ہی، ایک اوپر مونٹی۔ ہاں۔ تے ماشاءاللہ دروازہ دسو جی، دروازہ بھی ماڑی دسو۔ چیک کرو جی دروازہ، دروازے وچ کم ہویا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا۔ اس نے تساں چیک کرو، اس نے جس بندے رنگ کیتا نا، تو میں کم سے کم اس پر بھی کافی ایک دیہاڑ لگی گئی ہوسی ہے، اسی رنگ بھی کرنے آں۔ تے ہن سارے ظاہر اساں چاچے نے گھر آئے ساں، چاچے ہوراں اساں پلائی دے پانی، پانی پینے آں۔ جی ماڑے دوستو، تساں سرکھی نی ویڈیو چیک کری رہے تو سٹارٹنگ پوائنٹ تساں جا بورڈ دسیا سی، اتھا بورڈ پر لکھیا سی گورنمنٹ گرلز سکول سرکھی۔ تے اس ویلے تساں پچھا تکی سکنے جو تساں نظر آئی رہیا ہوسی گورنمنٹ گرلز سکول سرکھی نی، اس نی بلڈنگ تساں نظر آئی ہوسی جی۔ اے بلڈنگ جیڑی ہے نا، اے مکس بلڈنگ ہے، نئی بلڈنگ وی ہے، پرانی بلڈنگ وی ہے۔ جیڑیاں ماڑیاں بھیناں سرکھی نیاں یا ارد گرد نے جیڑے ڈھوکاں آں، انہاں نیاں جیڑیاں ماڑیاں بھیناں اس سکول پڑھیاں، اج اس سکول ہی تکسن تاں انہاں نیاں اج یاداں ہوئی جاسن جی تازہ۔ تے اے جیڑا سکول واقع سی نا، اے بالکل سٹارٹنگ پوائنٹ پر واقع سی، دو تین کوٹھیاں اچھنیاں، اس تو بعد اے سکول اچھنا ہے جی۔ تے اس نی جیڑی بلڈنگ ہے، او تقریباً دو منزلہ ہن ہوئی چکی ہے۔ تے پہلے ظاہر ہے پھر اس طرح ہی ہوئی ہوسی ہے، ایک سنگل بلڈنگ ہوئی ہوسی ہے، تے او ظاہر ہے جب ماحول ہونا ہویا سی، اس ویلے باہر ہی ہونا ہویا سی۔ اس ویلے اس نے صحن وچ بوٹا لگا جی بوہڑ نا، تے جتھے ماڑیاں بھیناں ہن بہی تے پڑھنیاں، تے اس ویلے کدے کسا بوٹا لگا ہویا سی جتھے ماڑیاں بہی تے بھیناں پڑھنیاں ہوئیاں سن۔ ظاہر ہے گرمیاں نے سیزن وچ چھاواں نے بوٹے نی بہوں ہی ضرورت ہونی ہے۔ ویسے ہن اس وچ ضرورت کونی ہے چھاواں نے بوٹے نی، کیونکہ بلڈنگ اتنی انہاں اچی کری ہے کہ اتھے نہ روشنی اچھنی ہے، نہ اس وچ دھپ اچھنی ہے۔ ذرا سورج نی اتھے کرن کی پیسی ہے تے اتھے روشنی پیسی ہے۔ واہ جی واہ، میں تاں ہن اتھے ماحول ہی بنی گیا سارا کچھ۔ تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، سرکھی نی مین روڈ جی گرائیں جانی ہے، اس ویلے موجود ہاں۔ باقی ہن تساں کی جلنے آں جی، اگے جا کوئی محلہ رہی گیا نا، اس کی چیک کرانے آں۔ جی ماڑے دوستو، تساں تکی رہے ہو جی سرکھی نی ویڈیو، تو اساں نکلتے اساں جی گورنمنٹ گرلز کالج کولوں نکلتے ساں، جا سرکھی نے مقام پر ہے، اتھوں اساں آئی گئے ہاں جی اے جگہ، ویلکم دلوارہ ولیج۔ تے دوروں تکو تے تساں نظر اچھنا ہوسی ہے جی دروازہ۔ تے ظاہر ہے دروازہ وی اتھا ہے، اے ہن دروازہ وی کھولساں تے تساں کی ولیج دساں۔ پر کول اچھی تساں تکو تساں نظر اچھی ہے دلوارہ، دروازہ دوروں، دلوارہ کولوں۔ جلساں جی تساں کی وزٹ چیک کراساں جی دلوارہ نا، ظاہر ہے اس واسطے اساں کی کھولنا پیسی ہے دروازہ۔ تے جلنے آں جی ہن دروازہ کھولنے آں تے اپنی عوام کی، اساں ناظرین ہوراں کی چیک کرانے آں جی۔ اتھا ہن کنڈیاں تساں تکو نا، تے دیسی کنڈیاں لگیاں جی۔ واہ جی واہ، دروازہ کھلی گیا، کنڈیاں شنڈیاں کھلی گیاں، دیسی کنڈیاں جیڑیاں لگیاں سن ساریاں کھلی گیاں۔ تے آئی جاؤ سارے نالے، اج تساں چیک کرانے آں جی دلوارہ سرکھی نا ولیج۔ جی ماڑے دوستو، تساں سرکھی نا وزٹ چیک کری رہے تو ساڑی کوشش ہونی ہے کہ اتھاں کوئی مقامی اساں بندہ ملی جائے، کوئی چاچا لبھی جائے، کوئی پاپا لبھی جائے، تو اساں اس نے علاقے نے بارے چ ہسٹری جاننا۔ تو اس ویلے ساڑے نال چاچا بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ شکر اللہ، سناؤ۔ تے کیا ناں ہے تساں نا؟ غلام سرور۔ تے اتھاں نے مقامی ہو؟ مقامی۔ تے اس ویلے اساں کیڑی جگہ موجود ہاں؟ اے گوڑا۔ گوڑا ہے؟ ہاں۔ تے گوڑا کتنی اگے کوئی بڑی ڈھوک ہے؟ اے ڈھوک کافی تگڑی ہے، او اپر جانی ہے چک تک۔ سامنے کاسری ہے بونا۔ جی۔ پار رٹا تے او پار رٹا تے رار گوڑا ہے، ہاں۔ سرکھی۔ پار بوٹی۔ تے بوٹی تو سینٹر وچ۔ ہاں، سینٹر وچ سرکھی کس۔ تے ادھر شروع ہونی ہے، سن کراس نہیں؟ جی۔ اتھوں سرکھی ہونی، دل گری پہلا تک جانی۔ تے چاچا، اے بہت کہ اس گوڑے ڈھوکی چ کتنے کوئی گھر ہے؟ جی؟ کوئی کتنے گھر ہوسن؟ گھر کون میں پچھیا نہیں، کتنا اندازہ لایا۔ اندازہ نہ کتنے کوئی 60، 70 ہے گھر؟ ہاں، زیادہ ہے، 100 گھر والے ہوسی، پر کھڑتے وہ گھٹی ودھی ہے۔ صحیح ہوئی گیا۔ 100 تو زیادہ ہی ہوسی۔ تے کیڑی برادری اتھا لوک رہی رہے زیادہ؟ تے زیادہ جٹ برادری زیادہ، باقی حکومت تو ہوتی ہیں تھوڑی ہیں، دردی بھی ہے، راجے بھی ہے۔ ٹھیک ہے۔ موچی بھی ہے، سب کچھ ہے۔ سارے مکس جے۔ ہاں، مکس ہے۔ اس ڈھوکی زیادہ کوئی کوٹھیاں یا سادے مکان ہی ہے؟ سادے مکان تھوڑے رہ گئے، کوٹھی زیادہ آباد ہوئی گیا۔ تے ٹھیک ہے، تساں کوئی شہر بھی رہنے ہو؟ ہاں۔ اسلام آباد؟ جی۔ اتھا بھی گھر ہے؟ ہاں۔ چاچا، شہری ماحول بھی تکنا ہے تے دیہاتی ماحول بھی تکنا ہے۔ کیڑا ماحول تساں پسند کرنے؟ دیہاتی ماحول پسند کرنے ہو، شہری ماحول؟ اصل وجہ کہ شہری ماحول پسند کرنے ہاں۔ اور اتھا بجلی بڑا مسئلہ۔ ظاہر ہے یہ ہے کہ نا، اتھا پسینہ چھٹے ہوئے۔ مسئلہ ہے، پسینہ چونا پیا۔ چاچا، یہ بھائی کہ سرکھی جڑا ہے، پورا سرکھی کتنا بڑا کوئی علاقہ ہے؟ ووٹ تے کاش 1500 ووٹ کاش ہونی ہے۔ ٹھیک ہے، اسی کی ڈھوکاں کتنیاں کو سن؟ ڈھوکاں بڈار، پیڑ، پاک جو تھلا، ڈھیری، سٹالا، گوڑا، دروڑا، بہت سارے نام سے۔ بہت بڑا علاقہ ہے۔ رکھی یونین کونسل رٹے جشنی ہے۔ ہاں۔ اے چاچے نال ملے ہیں جی، کچھ اساں انہاں معلومات کیتی ہے اس علاقے نے بارے کہ اساں اس علاقے نے محلے کھلتے ہیں۔ ظاہر اساں اتھا نویں ساں، اساں کی پتہ نہیں سی کہ کیڑا علاقہ ہے، تے باقی ہن اساں کی جلنے ہاں جی، اگے جیڑا کوئی علاقہ رہ گیا اس ڈھوک نا تساں چیک کرانا۔ جی ماڑے دوستو، تساں سرکھی نا وزٹ چیک کیتا جی، اج نا اساں کیتا او گوڑا سی ہے۔ باقی اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او چیف جسٹس محمد یونس سرکھی نے مقبرے موجود ہیں، جیسا کہ تساں تکی سکنے ہو جی۔ اس ویلے اساں قبر پر موجود ہاں۔ اے جیڑے فوت ہوئے سن، تقریباً 2004 فوت ہوئے سن۔ باقی اتھوں اگر تساں ادھر آئی جاؤ جی، اے سارا انہاں نی ہسٹری لکھی ہے جی۔ اے جیڑا پیدا ہوئے سن، 1942 چ پیدا ہوئے، اے سرکھی نے مقام پر پیدا ہوئے۔ باقی جنہاں نے میٹرک کیتا ہے، او گورنمنٹ ہائی سکول ڈڈیال سے کیتا 1959 چ۔ تے پھر انہاں جیڑا کیتا ہے جی بی اے پاس، او جیڑا کیتا 1963 کیتا۔ باقی تساں تکی سکنے ہو جی، اس پر سارا کچھ انہاں نے جیڑی ہسٹری ہے، بایو ڈیٹا جیڑا ہے نا، پوری زندگی نا، اور اس پر لکھیا کہ او کتھوں پیدا ہوئے، تے انہاں نے آخر سٹیج تک سارا کچھ جیڑا ہے نا سسٹم، او اس بورڈ پر لکھیا۔ تے باقی آخر پر اساں دعا کرنا ہے کہ چیف جسٹس محمد یونس سرکھی ہوراں نی اللہ تعالیٰ مغفرت کرے، انہاں نا اگلا جہاں چنگا کرے اور روز قیامت اساں نی شفاعت نصیب فرمائے۔ باقی تساں کی ساں جی اجازت، اس دعا کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔